ڪونج. اي ڪوڄاڙو راڻا. ڪونج مون ڪجهه ڏينهن کان ٿورو نوٽ ڪيو آ، پنهنجو اندازو لڳايو آ ته تون هتي خوش ناهين. مون کي ته ڪي ڪيني ٿيو راڻا. هي راڻو خان جيڪو اندازو لڳائي اهو ممڪن نه ٿئي. اهو ناممڪن آهي. ڪا ڳالهه آهي ضرور جيڪا تون هن راڻي خان کان لڪائي رهي آهين. آهي ڳالهه ڪا؟ اي اهڙي ڪا به ڳالهه ڪينهي. ڪونج، هي راڻو خان آهي نه، هي جيڪو تنهنجو چهرو آهي نه، هن کي ڏسي پڙهي ويندو آ. ڪا ڳالهه آهي ضرور. اي راڻا، ڪا ڳالهه هجي ته سڻايان نه. اي تون الائجي ڪجاڙو پيو سمجهين. ڪونج، آئون ماڻهوء جي من جي ڳالهه هڪ منٽ ۾ اندازو به لڳائي ويندو آهيان، سمجهي به ويندو آهيان. اي ڀلي، هيء ته سٺي ڪاريگري آهي. تون وڻي پنڊ جي ڏاهپ سان ڏس. اي پر مون کي ڪي ڪيني ٿيو. ان جو مطلب ته هن راڻي خان جو تنهنجي سامهون اندازو غلط ٿي ويو. هم هائو اي صفا غلط. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.